يا خليتني وبقلبنا مخليك، بصدري تعارك عطرك وعطابك. يا خليتني وبقلبنا مخليك، بصدري تعارك عطرك وعطابه. بين اللي يجيني وبين لا ما يعود، وبين الخان والفا ويوف الأحبابه، ظنون تكافشن من روسهن بجفاك، وماكو براسي شيخ يفضل طلابه، وماكو براسي شيخ يفضل طلابه. وانش بدر منه هيج بي يصير، عفتني بحالة ما توصفها الكتابة، مثل اللي انكسر جنحه وعاف سربه وراح، فرفح طار قوة وطيح أصوابه، يفك جنحه ويهد حيله ويرجع الروج، بعد روجة قوية ويوصل الغابة. عفتني بليل لا بي قمار لا نجمات، اللي يضون بيه بس عيون الذيابة، اللي يضون بيه بس عيون الذيابة. وترى انت العايفة ما حصل مواساة، قبل ما تعوف خايب عافت اصحابه، وقام الباب من يندق يحضر فلوس، لين بس لي جد يوصل الباب. وحده وذكرياتك ما تعبر الليل، اش تسوي الصورة للما شايف احبابه؟ طفل جاع لصدر امه اشتذب للعاب، هو الماتت امه تسكت لعابه. يا جتالي البعيد العابر النيشان، اش ما يبتعد قوسك يقون الشابه، حنة فا وجرح وقلب جفع الريس، وطرشتني الهلاهل ساعة مصابة، ويمر طيفك على عيوني، وفرحت تصير فرحة عانس ومروها خطابة. ومراني ويبشرونك حبيبك جاء، وتتلقى البشارة بكلمة جابة. عيون مغورقة وشمات ترس الباب، كثروا والهجر ما حاس بحسابه. جواب للنشد على الحال بلعة ريج، ويفتهمون والفم طول غيابه. عتق جرحي وينشدون اش عجب ما طاب، ولتمنى وقلهم حار صوابه، ويقلوا لي قديم تراب صاير بي، وقلهم لا جديد وبعده بترابه. وانا وردة عفيفة بلمسة اشوف الموت، وشفهم مو حلقهم طلع نيابه. لذلك قمت اشوف الباب عني بعيد، وردت نقاط حبنا يمرني بسحابه. مثل كلمة خطية من حبس ظليت، شي طلعها من حلوق سلابة. أقشم الروح ترجع يا الجزية القاع، اليتان بلا أمل يختنق بعتابه. رحت روحة شرف ما يرجع من يروح، للعشرة وترد بني حباب. يل خليتني.